بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ھازىرۇن. ئاللاھ تائالانىڭ سالامى، رەھمىتى، بەرىكىتى ھەر بىرلىرىگە بولسۇن. ئاللاھ تائالا ھەممىلىرىنىڭ مۇشۇ مۇبارەك يىغىلىشىمىزغا كەلگەن قەدەملىرىگە كاتتا ئەجىر-ئەزىم ئاتا قىلسۇن. بۈگۈن بىز مۇھەممەد يۈسۈپ قارىھاجىمنىڭ 25 يىللىق ئەمگىكىنىڭ مېۋىسى بولغان قۇرئانى كەرىمنىڭ ئۇيغۇرچە 10 توملۇق تەپسىرىنى تونۇشتۇرۇش ئۈچۈن بىر يەرگە كەلدۇق. بۇ تەپسىر قانداق روياپقا چىقتى ۋە بۇ تەپسىرنىڭ قانداق ئالاھىدىلىكلىرى بار؟ مەن مۇشۇ ھەقتە بىراز ھەر بىرلىرىگە مەلۇمات بەرمەكچى. يۇقىرىدا ئابدۇراززاق قارىھاجىم مەھمۇد قارىھاجىمنىڭ ھاياتىنى سۆزلەپ ئۆتتى. مەھمۇد قارىھاجىم بىلەن مەن 1986-يىلى ھەرەمدە ھەجدە كۆرۈشكەن. شۇ كۆرۈشكەنچە بۈگۈنگىچە ئايرىلمىدۇق. ھەرەمدىن ھەج قىلغاندىن كېيىن مىسىرغا بىللە باردۇق. مىسىردا 3 يىل، لىسە دەيمىزما تۈركچىدە ئەمدى، تولۇق ئوتتۇرا مەكتەپنى، ئەزھەرنىڭكى تولۇق ئوتتۇرا مەكتەپنى ئوقۇدۇق. ئۇنى پۈتتۈرگەندىن كېيىن قارىھاجىم كۇللىيە شەرىئە، شەرىئەت، ئەزھەرنىڭكى شەرىئەت فاكۇلتېتىغا كىردى. شەرىئەت فاكۇلتېتىنى 4 يىللىق فاكۇلتېت، ئەشەدە ئوقۇپ تۈگەتتى. ئەمدى تەپسىر دېگەن ۋاقتىدا ئوقۇغان ئوقۇشىنىڭمۇ بۇ تەپسىر يېزىشقا، قۇرئاندىن گەپ قىلىشقا سالاھىيىتى بارمۇ، قابىلىيىتى بارمۇ دېگەن نەرسىگە جاۋاب بېرىش بولىدۇ. مۇھەممەد يۈسۈپ قارىھاجىم ئۆزى مىسىرغا كەلگەن ۋاقتىدىمۇ كىچىك چېغىدا قۇرئاننى يادلاپ بولغان، ۋەتەندە بىراز ئەرەبچە ئوقۇغان، ھەم شېئىر يازاتتى يېڭى كەلگەن ۋاقتىدا. يېزىقچىلىقتىن بىر قابىلىيىتى بار ئىدى. مىسىردا ئوقۇشقا باشلىغاندىن كېيىن 88-يىلدىن باشلاپ كىتاب يېزىشقا باشلىغان. ئاۋۋال ئەرەبچىدىن كىتابنى تەرجىمە قىلىش، ئۇنىڭدىن كېيىن مىسىر ئوقۇش پۈتكەندىن كېيىن قازاقىستاندا تۇرغان ۋاقتىدا ھەم گېزىتقا ماقالە يېزىش، ھەم ئەشەدە دىنىي كىتابلارنى يېزىپ، خەلقىمىزنى ئاقارتىش، خەلقىمىزنىڭ دىنغا بولغان تەشنالىقىنى قاندۇرۇش، خەلقىمىزگە ئاللاھ تائالانىڭ دىنىنى توغرا بىر شەكىلدە سەھىھ ئەقىدە بىلەن ئۆگىتىش خىزمىتىنى داۋاملاشتۇرغان. مۇشۇ جەرياندا قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشقا كىرىشتىن بۇرۇن ئون نەچچە دانە كىتاب يېزىپ بولغان. يەنى قۇرئانى كەرىمگە گەپ قىلىش، قۇرئانى كەرىمدىن بىر نەرسە يېزىش سالاھىيىتىگە ئىگە بولغان. 2001-يىلى سەئۇدى ئەرەبىستانغا باردۇق. 2002-يىلى سەئۇدى ئەرەبىستاننىڭكى يۇقىرىدا دېگەندەك دۆلەت رادىيوسىنىڭكى ئۇيغۇرچە ئاڭلىتىش بۆلۈمىدە ئىشقا باشلىدۇق. ئۇ چاغدا ئابلەت ھاجىم، سىراجىدىن ھاجىملا بار ئىدى. ئۇلىمۇ بىزدىن بۇرۇن ئوقۇغان كاتتا ئالىملىرىمىزدىن. ئۇنىڭدىن كېيىن بىزدىن كېيىن ئوبۇلقاسىم قارى ھاجىم، ئابدۇراززاق ھاجىم، ياسىن ھاجىم قېرىنداشلىرىمىز رادىيوغا كىردى. ھەممەيلەن بىر ئۇنىۋېرسىتېتنى پۈتتۈرگەن، ۋەتەندە ئوقۇغان، چەت ئەلدە ئوقۇغان دىنىي ئۆلىمالار. يەنى بىر ئۆلىمالار گۇرۇپپا بىر يەرگە كەلدۇق. رادىيودا بىللە ئىشلىدۇق. بۇ جەرياندا 2002-يىلى ئىشقا باشلىغان ۋاقتىدا، رادىيونىڭ ئەمدى بىزنىڭكى دىنىي، ئىسلامىي رادىيو بولغانلىقى ئۈچۈن ئالدى بىلەن قۇرئانى كەرىم بىلەن باشلىنىدۇ پروگرامما. ھەر كۈنى ئالدى بىلەن قۇرئانى كەرىمدىن بىر نەچچە ئايەت ئوقۇلىدۇ. ئۇ ئايەتنىڭكى تەپسىرى بېرىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا پروگراممىغا ئۆتىمىز. ئەمدى مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ تەپسىرىنى قىلىش پروگراممىسىنى قارىم ئۈستىگە ئالغان. بۇ تەپسىرنىڭ باشلىنىشى مەشەدىن باشلاندى. قۇرئانى كەرىمنى شۇ ئاڭلىتىش ئۈچۈن رادىيودا بىر نەچچە تەپسىردىن پايدىلىنىپ، ھەر كۈنى تەپسىر يېزىپ، ھەر كۈنى بىر نەچچە ئايەتنىڭ تەپسىرىنى رادىيودا ئوقۇيدۇ. شۇنىڭدىن باشلاندى. شۇنداق قىلىپ، بۇ تەپسىر يېزىش ئىشى ئوتتۇرىغا چىقتى. ئۇنىڭدىن كېيىن جىق ئايەتلەرنى بىز بىرلىكتە مۇزاكىرە قىلدۇق. بەزى ئايەتلەرنىڭ تەپسىرىنى قانداق قىلساق ياخشى بولىدۇ دېگەنگە ئوخشاش بىر مۇزاكىرە شەكلىدە بۇ قارى ھاجىم بۇ تەپسىر يېزىشنى داۋاملاشتۇردى. يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، رەئىسىمىز دېدى، بىر كىتابنى، بىر نەرسىنى روياپقا چىقارماق ئاسان ئەمەس. ئۇنىڭغا نۇرغۇن خىزمەت كېتىدۇ، قاتتىق سەۋر قىلىش كېتىدۇ. مۇشۇنداق سەۋر بىلەن 2014-يىلى، يەنى 12 يىل ئىشلەپ، بۇ تەپسىرنى توققۇز توم ھالەتتە تەپسىرنى تۈگەتتى. بۇ تەپسىر تۈگىگەندىن كېيىن، ئەمدى بۇنى تەھرىرلەش، ئوقۇش ئۈچۈن، بۇنى بىر نەچچە نۇسخا قەغەزگە چىقىرىپ، كىتاب ھالىغا كەلتۈرۈپ، مۇھەممەد يۈسۈپ قارى مىسىردىكى دوكتور ئابدۇلئەزىزغا، تۈركىيەدىكى ئۆلىمالارغا ۋە سەئۇدى ئەرەبىستاندىكى بىزلەرگە بۇنى تاپشۇردى. ھەممىمىز بۇنى باشتىن ئاياغ ئوقۇپ، كېرەكلىك بولغان مۇلاھىزىلىرىمىزنى بەردۇق. تۈزۈك چىققان يەر بولسا، مانا مۇنداق تۈزىتەيلى دېدۇق. ئۇنىڭدىن كېيىن، ئۇ تۈگىگەندىن كېيىن، بۇنىڭ، بۇ نېمە جەھەتتە؟ تىل جەھەتتە، ئۇيغۇر تىلى جەھەتتە. تىلغا ئۇستا، بىزنىڭ تىلىمىزنى ياخشى بىلىدىغان ئەدىبلەرگە ئوقۇتۇپ، ئۇيغۇرچە تىل جەھەتتىنمۇ بۇنى باشتىن ئاياغ ئوقۇتۇپ، ئۇيغۇر تىلىمىزغا مۇۋاپىق ھالەتكە كەلتۈرۈلدى. مۇشۇنداق قىلىپ، ئۆتكەن يىلغا كەلگەن، يەنى 9 يىل بۇ تەپسىر بىر نەچچە ئادەمنىڭ ئوقۇشى بىلەن، بىر نەچچە ئادەمنىڭ قولىدىن ئۆتۈشى بىلەن مۇكەممەللىشىپ، كەمچىلىك بولغان يەرلەر تۈزىتىلىپ، قوشۇش كېرەك بولغان يەرلەر قوشۇلۇپ، 10 تومغا باردى. 10 توم ھالەتتە، بۇ تامام ئەمدى باسساق بولىدۇ دېگەن يەرگە كەلگەندە، يەنە ئەمدى، يەنە ئىنسان دېگەن ھېچقاچان مۇكەممەل بولالمايدۇ. بۇ تەپسىرنى يەنە بىر كۆزدىن كەچۈرەيلى. چۈنكى مەنمۇ باشتىن ئاياغ ئوقۇپ چىققان ئۇنىڭ ئالدىدا. مەن دىققەت قىلغان يەر باشقا ئادەم دىققەت قىلغان يەرگە ئوخشىمايدىكەن. باشقا ئادەم دىققەت قىلغان يەر مەننىڭ كۆزۈمدىن قاچىدىكەن. شۇنىڭغا بۇنى بىر ھەيئەت تەييارلاپ، بىرلىكتە، بىللە ئوقۇپ قىلايلى دەپ، ئالتە كىشىلىك بىر ھەيئەت ئولۇشتۇردۇق. ئۇ ئالتە كىشىنىڭ بىرى مامات يۈسۈپ قارى ھاجىم ئۆزى، بىرى مەن، بىرى ئابدۇراززاق قارى ھاجىم، ئۆمەر قارى ھاجىم، ئوبۇلقاسىم قارى ھاجىم ۋە مۇھەممەد ئىمىن بېشارەت قارى ھاجىم قېرىندىشىمىز. بىز بۇ ئالتە كىشى بۇ قۇرئاننى، تەپسىرنى ئاشۇ ئېكرانغا چىقىرىپ قويۇپ، ئاشۇ يەردە ھەممىمىز قاراپ ئولتۇرۇپ، باشتىن ئاياغ ئوقۇپ چىقتۇق. جىق نەرسىنى مۇزاكىرە قىلدۇق. جىق ئايەتلەرنىڭكى تەرجىمىسى، تەپسىرلىرىنى قايتىدىن كۆزدىن كەچۈردۇق. جىق يەردە قارى ھاجىمنى قايىل قىلىپ، بۇ گەپنى مۇنداق دېمەي، مۇنداق دەيلى دەپ ئۆزگەرتكەن يەرلىرىمىز بولدى. شۇنداق قىلىپ، قولىمىزدىن كېلىشىچە ئەڭ ياخشى، مۇكەممەل قىلىشقا تىرىشتۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ تەپسىر ھازىرغىچە كەلگەن تەپسىرنىڭ ئىچىدە ئەڭ ياخشى، ئەڭ مۇكەممەل تەپسىر دېگىلى بولىدۇ. ئەمدى تەپسىرنىڭ ئۆزىنىڭ ئالاھىدىلىكىگە، خۇسۇسىيىتىگە كەلسەك، بۇ تەپسىرنىڭ بىرىنچى خۇسۇسىيىتى، بىزنىڭكى ئۇيغۇر ئىسلام تارىخىدا بىرىنچى قېتىم يېزىلغان بۇنداق چوڭ ھەجىملىك 10 توملۇق يېزىلغان تارىخىي بىر ۋەقە دېيىشكە بولىدۇ دەپ قارايمەن مەن. چۈنكى بىزنىڭكى 1000 يىللىق تارىخىمىزدا بۇرۇن يېزىلغان بولۇشى مۇمكىن، ئەمما بىزنىڭ قولىمىزغا كەلمەگلىك. بىزنىڭ بىلىشىمىزچە، ئۆزبەكچىدىن، باشقا تىللاردىن يېزىلغان تەپسىرلەر، ئەرەبچە تەپسىرلەردىن پايدىلىنىپ كەلدۇق. ئۆزىمىزنىڭكى ئىچىمىزدىن چىققان بىر ئۇيغۇر ئالىمىنىڭكى بۇنداق چوڭ بىر ھەجىملىك بىر تەپسىرنى يازغانلىقىنى بىلمەيمىز ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ گەپنى نېمىشقا دېدىم؟ چۈنكى كىتاب يازغان ئادەم كىتابنى بىر نېمىگە قارىتىدۇ، بىر جەمئىيەتكە، ئوقۇغۇچىلارغا قارىتىدۇ، ئۇنى مۇخاتەپ دەيمىز. ھەر قانداق يەردە كىتاب يازغان ئادەم، مەيلى قۇرئاننىڭ تەپسىرى بولسۇن، مەيلى ھەدىسنىڭ شەرھىسى بولسۇن، ئۆزىنىڭ جەمئىيىتىدىكى ئەھۋالنى تۈزىتىش، ئۆزىنىڭ جەمئىيىتىگە خىتاب قىلىش، ئۆزىنىڭ جەمئىيىتىدىكى پروبلېم، مۈشكۈللەرنى ھەل قىلىشنى ئاساس قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز باشقا يېزىلغان ئەرەبچە ۋە باشقا تەپسىرلەرنى تەرجىمە قىلغان ۋاقتىمىزدا، ئەلۋەتتە ئۇنىڭدىن پايدىلىنىمىز، ئەمما بىزنىڭكى جەمئىيىتىمىزگە چۈشمەيدىغان نۇرغۇن يەرلىرى بار. ئەمما بىز تەرجىمە قىلغاندىن كېيىن ئۇنى مەجبۇر تەرجىمە قىلىمىز ئەمدى. مەيلى چۈشسۇن، چۈشمىسۇن. ئەمما ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان، بىزنىڭ جەمئىيىتىمىزنى چۈشىنىدىغان، ئۇيغۇرچە ئويلايدىغان، ئۇيغۇرچە تەپەككۇر قىلىدىغان، ئۇيغۇرغا خىتاب قىلىدىغان بىر ئادەمنىڭ يازغان كىتابى ئۇ چاغدا بىزنىڭكى مەسىلىمىزنى ھەل قىلالايدۇ، بىزگە توغرا يولنى كۆرسىتەلەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنى بىر تارىخىي بىر مەسىلە، بىر ۋەقە. ئىككىنچى، بۇ تەپسىرنىڭكى ئىككىنچى ئالاھىدىلىكى، تەپسىرنىڭ ئىسمى تەپسىرلەر جەۋھەرلىرى. يەنى بىر نەچچە ھازىرغىچە يېزىلغان مۆتىبەر تەپسىرلەرنى ئوقۇپ، ئاشۇ تەپسىرنىڭكى جەۋھەرلىرىنى، ئەڭ پايدىلىق يەرلىرىنى سۈزۈپ ئېلىپ، ئۇنى بىزگە ئۆزىمىزنىڭ تىلىمىزدا تەييارلاپ بەرگەن. بۇ تەپسىر ئەمدى تەپسىرنىڭ جەۋھەرلىرى دېگەن ئىكەنمىز. قايسى تەپسىرلەرنىڭ جەۋھەرلىرى؟ بۇ تەپسىرى ۋازىھ، بىرىنچى، بۇنىڭ ئاساسى. ئىككىنچى، تەپسىر ئەيسەرۇت تەپاسىر، تەپسىرى تەبەرى، تەپسىرى قۇرتۇبى، تەپسىرى بەغەۋى، تەپسىرى ئىبنى كەسىر، تەپسىرى جالالەين، تەپسىرى رازى، تەپسىرى سەفۋەتۇت تەپاسىر، تەپسىرى سەئدى، تەپسىرى شەئراۋى، تەپسىرى ئىبنى ئاشۇر، تەپسىرى مۇيەسسەر، تەپسىرى مۇختەسەر، تەپسىرى بەيزاۋى دېگەن ئوخشاش مۇشۇ بىر نەچچە، 10 نەچچە تەپسىردىن سۈزۈپ ئېلىپ، شۇنىڭ جەۋھەرلىرىنى بىزگە تەييارلاپ بەرگەنلىكى ئۈچۈن بۇ تەپسىرنىڭ ئىسمى تەپسىرلەر جەۋھەرلىرى بولدى. بۇ تەپسىر ئىسمىغا لايىق بىر شەكىلدە تەييارلاپ چىقتى، ئەلھەمدۇلىللا. ئۈچىنچى، بۇ تەپسىر خەلقىمىزنىڭكى دىنىي ئەقىدىسىنى ساغلام بىر شەكىلدە ساقلاپ قېلىش ۋە بۇندىن كېيىنكى ئەۋلادلىرىمىزغا يول كۆرسىتىش ئۈچۈن ناھايىتى مۇھىم بولغان بىر ئەسەر. تۆتىنچى، بۇ تەپسىردىن ھەر قانداق كىشى پايدىلىنالايدۇ. بىر ئۇيغۇرچىنى ئوقۇيالايدىغانلا ئادەم بولسا، بۇ تەپسىردىن ياخشى پايدىلىنالايدۇ. بۇ ھېلىقى ئەڭ يۇقىرى سەۋىيەدە كىشىلەر پايدىلانايدىغان ئۇنداق ئەمەس. ئەمدى بۇ ھەر قانداق كىشىنىڭ پايدىلىنىشىنىڭكى سەۋەبلىرى، بىرىنچى، ئالدى بىلەن بۇ تەپسىردە بىر نەچچە ئايەتنى بىر توپلاپ تەپسىر قىلىدۇ. ئۇ تەپسىر قىلىدىغان ئايەتكە ئالدى بىلەن مەۋزۇ قويىدۇ. مۇنداق مەزمۇندا تۆۋەندىكى ئايەتلەر سۆزلىنىدۇ دەپ. مەۋزۇ قويغاندىن كېيىن ھەر بىر تومدا شۇ تومدىكى ئايەتلەرنىڭ مۇندەرىجىسى بېرىلگەن. مۇندەرىجىسى پۈتۈن مەۋزۇلار بار. بىر كىتابنى ئوقۇغان ئادەم باشتىن ئاياغ ئوقۇپ بولالمايدۇ. مۇندەرىجىگە قارىغاندىن كېيىن ئۆزىگە كېرەكلىك بولغان بىر مەۋزۇنى ئېچىپلا ئوقۇپ پايدىلىنالايدۇ. ئىككىنچى، ئايەتلەرنى بەرگەندىن كېيىن ئايەتنىڭكى تەرجىمىسى ئالدى بىلەن بېرىلگەن. ئۇنىڭدىن كېيىن ئايەتلەرنىڭكى نازىل بولۇش سەۋەبلىرى بايان قىلىنغان. چۈنكى ئايەتنى چۈشىنىش ئۈچۈن نازىل بولۇش سەۋەبلىرىنى بىلىشىمىز كېرەك. تۆتىنچىسى، ئايەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر. بىر ئىككى-ئۈچ ئايەتنى تەپسىر قىلىپ، بىر نەچچە ۋاراق ئۆتۈپ كەتكەندىن كېيىن، يەنە بىر ئايەت كەلگەندىن كېيىن، ئوتتۇرىدىكى مۇناسىۋەت ئۈزۈلۈپ قالمىسۇن دەپ، باشتىكى ئايەت بىلەن ئايىغىدىكى ئايەتنىڭ مۇناسىۋىتىنى بايان قىلىدۇ. بەشىنچىسى، ئايەتلەرنى تەرجىمە ۋە تەپسىر قىلىشتا ئىنتايىن چۈشىنىشلىك، ناھايىتى راۋان، ناھايىتى ئاددىي تىل بىلەن بۇ تەپسىر قىلىنغان. ئاخىرىدا ئەمدى تەپسىر تۈگىگەندىن كېيىن مۇھىم نۇقتىلىرى دەپ، ئاشۇ تەپسىردىن سۈزۈپ ئېلىپ، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دەپ بىر نەچچە نۇقتىنى بايان قىلىپ قويدى. بۇ ئوقۇغان ئادەم تەپسىردىن دەرھال ياكى بىر ھۆكۈم چىقىرالمايدۇ ئايەتتىن. ئۇنىڭدىن بىر مەزمۇن چىقىرالماي قالسا، تۆۋەندە بۇ مەزمۇنغا قاراپلا ئۇنى نېمە قىلالايدۇ، چۈشىنەلەيدۇ. ھە، بۇ ئايەتتە مۇنداق، مۇنداق گەپ باركەن دەپ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئايەتلەرنى تەرجىمە ۋە تەپسىر قىلىشتا ناھايىتى ھوشيارلىق بىلەن خاتا چۈشىنىلىپ قېلىش ئىمكانىيىتى بولغان ئايەتلەرنى ناھايىتى بەك ئىنچىكىلەپ، خاتا بولاپ قېلىشقا يول قويمىغان ھالەتتە، شۇنداق ئېنىقلاپ تەرجىمە ۋە تەپسىر قىلىنغان. ئالتىنچىسى، تەپسىردە بىز ئەمدى ھازىرقى دۇنيادا ئاتېئىزم، بۇ دىنسىزلىق ئەۋج ئېلىپ كېتىپ بارىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى نەچچە يىلنىڭ ئارقىسى كوممۇنىستنىڭ ئاستىدا بىزنىمۇ دىنسىز قىلىپ، خەلقىمىز دىنىي ئەقىدىدىن يىراق ھالەتتە، دىنسىزلارنىڭ ھەر تۈرلۈك شۈبھىلىرىگە، باتىل ئەقىدىلەرگە بۇ تەپسىردە رەددىيە بېرىپ ماڭغان. بۇنىڭغىمۇ خەلقىمىز جاۋاب تاپالايدۇ. يەتتىنچىسى، تەپسىردە نەقىل كەلتۈرۈلگەن ھەدىس شېرىپلەر ئەڭ سەھىھ ھەدىسلەرنى ئالغان، زەئىپ ھەدىسلەرنى ئالمىغان تەپسىرگە، ئالغان ھەدىسلەرنىڭكى مەنبەلىرى قايسى كىتابتىن ئالغانلىقى ئېنىق كۆرسىتىلگەن. سەككىزىنچى، بۇ تەپسىردە باشقا تەپسىرلەردىن ئېلىنغان نەقىللەر شۇ تەپسىرگە قايسى سەھىپە، قايسى تەپسىر، ھەممىسى بايان قىلىنغان. ئەڭ ئاخىرىسىدا ئەمدى تەپسىرلەرنىڭ كۆپىنچە بۇ كونا تەپسىرلەردە ئىسرائىلىيات دەيدىغان بىر گەپ بار. ئىسرائىلىيات دېگەن بۇرۇنقى پەيغەمبەرلەرنىڭ، بۇرۇنقى قەۋملەرنىڭكى ھېكايىسى قۇرئانى كەرىمدە بار. بۇنىڭغا ئاشۇنى تەپسىر قىلىمىز دەپ، بۇرۇنقى تەپسىردە نۇرغۇن يەھۇدىيلاردىن، خىرىستىيانلاردىن كىتابلىرىدا بار مەلۇماتلار يېزىلىپ قالغان. بۇ تەپسىردە بۇ نەرسىنىڭ ھەممىسىنى ئالمىغان، ھېچقانداق ئىسرائىلىياتقا يول، ئورۇن بەرمىگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ تەپسىرنى ئەڭ سەھىھ، ئەڭ ياخشى، ئەڭ مۇكەممەل تەپسىر دەپ خەلقىمىزگە تەۋسىيە قىلىمىز. ھەممىلەرنىڭكى ياخشى پايدىلىنىشىنى ئۈمىد قىلىمىز. ئاللا تائالا ئۇستازىمىز مۇھەممەد يۈسۈپ قاراھاجىمدىن رازى بولسۇن. ئۇنىڭغا بۇ قىلغان كاتتا خىزمەتلىرى ئۈچۈن ئەجرىسىنى بەرسۇن. ھەر بىر مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا بۇ تەپسىردىن ئۆز لايىقىدا پايدىلىنىپ، ئاللا تائالا رازى بولىدىغان يولدا ماڭغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.